ڇو ته مان ڄاڻان ٿو تون ڌاري آن، تون ڌاري آن، پر سنڌ جي آن، مون کي پياري آن، تنهنجي ذات جدا، جذبات جدا، فڪرات جدا، جذبات جدا، تنهنجي وک وک تي مان سجدو ڪيان، جي مون کان پڇين ٿي مان پڙدو ڪيان، تنهنجي معصومت جي ساک کڻان، تنهنجي ڳلن تان مان باک کڻان. منهنجي من ۾ ڏاڍي اوندهه ۽ دل جو صحن انڌيرو آ، مون کي پڪ نه هئي، امڪان هيو تنهنجو جلدي ٿي امتحان ويو، هاڻي جو تو اسڪول ڇڏيو، مان سمجهان ٿو ساڳي رستي تان گذرڻ به ڇڏيو، ڏسڻ به ڇڏيو، ملڻ به ڇڏيو. ڏس توسان هاڻي ڪيئن ملان، توکي ڪيئن ڏسان، توکي خط ۽ تحفا گفٽون ڪيئن ڏيان، اي دل کي وهم وڪوڙي ويا، ڄڻ ڳوٺ کي فوجي گهيري ويا. اتي نظرن جو آ ڪرفيو لڳل، هر راهه رڪيل، گهٽ گهيڙ جهليل، تنهنجو گهر به ڏٺل، رستو به ڏٺل، پر ظالم پاپي رسمن جا هر پاسي آهن رنگ لڪيل. ان لئه نه ٿو تو ڏي اچان ٿو، ايندي ويندي واپس ٿيان ۽ دل ۾ ٿو ويچار ڪيان. ڏس توسان هڪڙي مان ڳالهه پڇان، هاڻ ڇو نه ٿي اسڪول وڃين، ڇو سرتين کان ٿي ڏور رهين، تن ساڻ ته مل، تن ساڻ ته. کل هل ٿورو هل هل ٿورو هل منهنجي روح جي راهه تان ٿورو هل منهنجي اکڙين کان ٿي نه اوجهل پنهنجي پرس کي ٿورو کولي ڏس جو تو وٽ هاڻ امانت آ منهنجي پيار جي توکي پارت آ منهنجي پيار جي توکي پارت آ.